جی دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج میں موجود ہاں اپنے علاقے، اپنے دیہات، اپنے گاؤں وچ۔ اج تساں کی اپنا گاؤں دساں اور اتھا نا رہن سہن دساں کہ ساڑے اتھا گاؤں نا رہن سہن کیسا ہے۔ تے اتھا جیہڑا گاؤں نا ہونا ہے سسٹم، اے اتھا نی ہوا ایک بڑی تازہ ہونی ہے۔ تے ہر کوئی جیہڑا اتھا گاؤں نی زندگی پسند کرنا ہے کہ اتھے جیہڑی گاؤں نی زندگی ہونی ہے، او پرسکون ہونی ہے۔ اس وجہ پر کسا شاعر آخیا سی کہ شہر میں رہو گے تو مکان نمبر سے جانے جاؤ گے، گاؤں میں رہو گے تو باپ کے نام سے جانے جاؤ گے۔ اے تساں اج اپنے گاؤں نا وزٹ کرانے آں، تے جلنے آں تساں اگے دسنے آں اپنا گاؤں۔